قاعد بغال سوس. قاعد راست سلوت سلامي سوس. جن گن من اتنائک جای ہے بھارت بھاگ بیداتا پنجاب سندھ گجرات مراٹا دراوڑ اتکل گنگا وندھ ہماچل یمنا گنگا اوچل جل ترنگا تب شبھ نامے جاگے تب شبھ آشیش مانگے گائے تب جے گاتا جن گن منگل دائک جے ہے بھارت بھاگ ودھاتا جے ہے جے ہے جے ہے جے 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 گاڈ بغال سس گاڈ وسار جن Yeah.